السلام عليكم ورحمة الله وبركاته تماشاوان عزيز امید و برنامه خود دیسا انشالله جبی و 23 دوام کن مد برنامه خوی برده ما نقطه یکمین خواندبو انشالله امید و برنامه خود جی نقطه دویمین بخوینم معلومه مد برنامه خوی دنده گو او بی و 23 حضرت استاد بجه به هزار محاسن و خوشی ایمان هنه به هزار محاسن و خوشی ایمان هنه امی جوان محاسن جوانی کا 5 حبا جوان خوشی جوان باشی ایمان 5 حبا ده 5 نقطه ده پی و 23 ده بیان بکن ده بحث یکمین ده ما برنامه دن ده نقطه یکمین خوانده بو انشالله امی ده برنامه خودجی نقطه دویمین بهوره بخوینم نقطه دویمین ایمان چوا نوره انسان رونی دکه ایمان چوا نوره انسان رونی دکه وان مکتوبات صمدانی کولسر هاتنه نویساندن وان مکتوبات صمدانی کولسر انسان هاتنه نویساندن دده خواندن عین اوسان دنیای جی رونی دکه زمان پاشین و پیشین جی ظلمات خلاص دکه زمان کو درباس بیه او زمان کوی وره جی طاریتی خلاص دکه ایمان من وی سر دو واقعات ده دی ده حق سر في آيات ده الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور أما ودي تنافه بمثالك بيان بكن وهاكي يعني بمثال جي أما جبوي چب خوينن جبوي كوان فهم كن إيمان چوا إنسان روني دكه وصا دنيا جي كائنات جي روني دكه وهاكي دو واقعاكي خيالي ده من ديكو دو حب چياين بلند بريوان لهف لسروان پرک مازن هاتبو آواکرن دبن پره ده نوالا کور و دور هبو از جی لسر وی پره بوم ظلماتک رش و طاری هر دری زفت کربو من لملی خوی راست میزه کر من دناف ظلمات عجیب ده مزلک مازن دید یعنی هات بر خیالا من لملی خوی چپ میزه کر من دناف پیلن ظلمات دهشتواری ده طوفان و خرجرین عجیب دی وقاکو حاضر دبن من لبنی پریمی ذکر نوال کور و دور ازان دکن دبینم ده مقابل وان ظلمات عجیب ده فنرک ضعیف من جیباه بو من وی خبتاند بوی رونایی ویا سروبرو من میذکر وزیتک ویا عجایب جمن خویابو حتی وی پرا پیشیا من لسروی لدوراوی شیر و جناورین وصان به هیبت خویابون کو من گو خوزی و فنرا منا جیبا تونه بیا حتی من وان سوسرتا ندیتا من بری و فنری کدا زوران ترس و خوفک مازن کت دلی من گو هیواخ و فنری بیا بلا سری من از جه عاجز بوم من جه نفرت کر من گرتو والبن گوه عرده خست پرچه پرچه کر گویا شکاندنا و بو مینا زوراندنا کلیدا لامبا الکتریکه کی مازن کو تمام دنیای رونی کر او فنرا پچوکا جیبا بوه فنره لکوی داره درینه سروی پره چتی عجایب دبینه ده ترسه يعني الملي راس درينا وقاقو جناور هبن شير هبن وصا چتي عجايب هبن وان چتا دبينه بيشترا جوي فنرا بچوكا جيبا عاجز بنفرت که لگوه عردیت خه دشکینه پیشتی کو او فنر دشکه وقاقو شکاندنا و فنره وقاقو کلیدا الکتریکه کان مازن وکه هر در رونایی دوه و چاقه بجاره که او ظلمات بلابو هر در بنورا و تجابو او طاریتی او ظلمات چو هر در رونایی بو هر در بنورا و تجابو حقیقتا هر تشتی نیشان دا و پرا اول من دیت بو او یا ریکیه لسر عردکی گلک منتظم دشتو برینن او مزل مازن لمل راست من دیت بو او جی سراسر گلو بخچه خوش شهرینن دبن ریاستا انسان نورانی ده مجلس عبادت و خدمتانه صحبت و ذکر ملتانه جمن را خیابو دمل منی چپه ده وان نوالو قوتکن من وان طوفان و خرجر زانبو ده پشت وان چیاین جاذبه دار ده یه خوشک خملان دیده
زیافتگاه عجیب سیرانگاه غریب نزاهتگاه رند و بلند هات بر خیالا من اوان مخلوق من ظن دکر جناور و اجدرهانه سرسرینه وانا تف حیوانات اهلینه aslında او مخلوقات نه جناورن نه اجدرهانه او چنه تا حیوانات اهلینه هوالو هوگرن انسو جنینه مینا دوا مینا گایا مینا میشنا مینا بزنا من گو الحمد لله على نور الإيمان بيجتي كو أجوان تشتا خلاص بوم أو تشتي كو تهاتنا بر شعبين بر خيالا من كو استرسيام بيجتي كو أو روناهي چيبو أو فنرا جيبا هات اشكاندن و هر در روناهي بو هنگه مگو الحمد لله على نور الإيمان شكر خوديرا الحمد لله ام بين الحمد لله جبو نور إيمانه ومن بي آياتا كريم خواند الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور و از جوه واقعه شیار بوم چه بو؟ جبویکو هم حقیقته کی جان حقیقتا کو ایمان چوا انسان رونایید که صنعت سر انسان دیده خواندن کائناتش رونایید که دنیایش رونایید که جبویکو هم به حقیقت فهم کن حضرت استاد به واقعه شمارا گو نخواه او هر دو چیا اول حیاتینه آخر حیاتینه مگویا ده حب چیا لتی راهبن پرک دناوانده او هر دو چیا یک اول حیاته یک آخر حیاته یعنی عالم اردو عالم برزاخینه او پرجی ریا حیاته او هیلا راسته جی زمان پاشینه او آل راست ملی راست جی زمان پاشینه زمان وقت کو درباس پیه هیلا چپه جی زمان پیشینه آل چپه جی لور آل راست آل چپه درهن لور واقعه ده او آل چپه جی زمان پیشینه او وقت کو هیجا وره او فنرا جیباجی انانیتا انسانیه کو خود بینه بزانی ناخو باوره وحیا سماوی گهتاری ناکه تماشاوان عزیز دوی واقعه ده ان تشتي مهم چبو يعني اويكو وي طاريتيه وي ظلمات راد كرو هر دري روناهيت كر شكاندنا وي فنرا جيبابو بيشتي كو وي فنر العرده دا دشكان بيشتي شكاندنا وي فنر هر در روناهيت بو الحياة عمده او فنر چيه مگو او هر دو چيا يك پیشیا حياته یک جی پشتی حیاته خلاص کردن حیاته او پر مگو ریا و حیاته او دیسا بحث که او جناور چنه او فنر جی انانیتا انسانیه کو بزانی ناخوا باوره وحیا سماوی گداری ناکه یعنی انسان او انانیت خدا تعالی دای انسان او نفس دای یعنی او فنر جیباد ناخوا انانیت انسان جی بخوا باوره اعتقاداوی په هه وحیا سماوی گداری ناکل خدای تعالی گداری ناکه وان تشت مدگو قی جناورن او جی حادثات عالمینن مخلوقات عجایبن بله او مروی خو بس بیر انانیت اخوه او تیک و نوا ظلمات غفلت او بطاریا دلالت مبتلا ببه دوی واقعه ده دبه وکا حال من اولکو بوان معلومات خوی نقصان دلالت آلود مینا و فنرا جبا زمان ماضی چویی و زمان کوچویی د صورت مزلک مزنده و دناف ظلمات آدم آلود تدبینه تماشاوان عزیز انسان مرف کو خو بس پر انانیت اخو وحیا سماوی گداری نکه او زمان چویی چواد بینه وقتی که زمان چویی درینه زمان پاشین درینه هر کس مریه اقربای وینا که دوست وینا که کالکی وینا که باپیری وینا که تب مرنه او زمان چویی جرا وقا مزله کی مزن خویاد که چما بلا کو به انانیت اخو لزمان پاشین درینه چوا کو بوی فنرا جبا وقتی کل بلی راست درین وسط چتی عجایب مزله کی مزن دی انسان جدوی دنیای ده وقتی خو بس پر انانیت اخو وحیا سماوی گداری نکه وی زمان پاشین زمان چویی وقا مزله کی مزن بینه چما
خدای تعالی دبیجه انسان به تن بدن خود دمره لرحی ویناکی ابدیه رح نامره ای وقتی که انسان باوریاوی بخوده تنبه کو ایمان ویناکی تنبه کتبه نواوی طاریتیا کفری کو خو بس بره انانیت اخوه یعنی وحی سماوی گهداری نکه هنگی جکری او زمان چویی وقا مزلکی مزنه او انسان کو مرنه جکری تمامی مرنه وقا کو تب لوی مزلی ده لوی مزلی مزن ده مربن چوبن حتی هوراد بن هنگی کفر کو ایمان تنبه کفر وید دفعان کرن زمان مستقبل زمان پیشین وحشتگاهی که تابع تصادف و طوفان عجب نشان داده زمان پیشیا خوشی چواد بینه زمان پیشین جی وقا کو تابع تصادفه به یعنی وقتی که زمان پیشین درنه دبی عجبا کای چی بوه اچوه رسری من هنگه دی ساده ترسه وان حادثات موجوداتان او حدیثه کل دنیای چید بن هر یک دگل مسخر و مامور حکیم رحیم وان ده حکم جناورن موزر ده فهم کرن و دکوه بن حکم وی آیتا والذین كفروا اولیاؤهم الطاغوت یخرجونهم من النور الى الظلمات اگر هدایت الهی بگهجه ایمان تیکه و قلب وی فرعونیت نفسه بشکه کتاب خوده گهداری که دوی واقعه ده دبه مینا حال منه دویان و دمه کائنات بجاره که رنگ روژه دگره خواه به نور الهی تجدبه عالم آیت الله نور السماوات والارض دخوینه و دمه زمان ماضی ناب مزل مزن بلکی بچعو قلب دبینه کو جماعتا هر عصر کی جوان ارواح صافیه دبن ریاستا نبی کی ده یان ولی کی ده وظیفه عبادت خواه بجیتینن چاوا وظیفه عبادت وان دقده دبن الله اکبر دفرن مقامات عالی زیرین و بار دکن درین زمان مستقبل پیشین لمل خوی چپ دنیره به نورا ایمان دبینه کو دنا بخش جنت ده لسر قصر سعادت زیافتگاه کی رحمانی هاتی راخستن دورین و تفصلینه وقتی کو به ایمان زمان پیشین برنه وقاكو چواد بینه وقاكو بجنته ببینته برچاوینا کل جنته ده هناك قصر سعادته هناك زیافتگاه رحمانی لوری هاتنه راخستن دوری دبینه فصلینه وان حادثین مینا طوفانه مینا زلزله مینا طاعونه هر یک مسخر و مامور دزانه یعنی انسان کو ایمان اوی هبه زانه دوی کائنات ده دوی دنیای ده هر تشت دبن امر خدای تعالی ده دمشه تشتک به اراده وینا که نکاره چه به پلک جداره کوب که به اراده خدای تعالی به قدرت خدای تعالی دکه به اراده خدای تعالی به قدرت خدای تعالی تشتک چه نابه او انسان کو ایمان که به نوای وان حادثه وقع طوفان وقع زلزله وقع طاعون وان چی مسخر و مامور دبینش خدای تعالی را زانه کو طوفان دبینه امر خدای تعالی ده خدای تعالی کو امر نکه او طوفان رانا به زلزله اف دنیا ما دبن امر خدای تعالی ده کو خدای تعالی مساعده نکه زلزله چینا به باوریا وینا که به طوفانا مینا بهار حادثه مینا بارانه اگر چه صورتا خشینن لمدار گلک حکمت لطیف و شیرین دبینه حتی مرنه او انسان کو مؤمن به ایمان حقیقی کتبه ناو ایمان حقیقی خست به دسته خواه باوریا وینا که تحقیقی به مرنه جی مقدمه حیات ابدی و در سعادت اخروی دزانه یعنی وقتی که انسان که مؤمن روره پرسین بیجن مرن چیه؟ اینگه بیجه چه؟ بیجن مرن لحقیقت ده نخلاص بونه او مرن مقدمه یعنی دست پیکرنا حیات کا ابدیه وکا دریه سعادت ابدیه وقتی که انسان مرن جی وصا بفینه ايش خو هاو تشتكي جي ناطرسه مرن ان تشتكو انسان جي ترسه مرنه انسان مؤمن انسان کو باوریا وینا که خود تام به مرنه جی دست پیکرنا حیات ابدی وکا دریه سعادت ابدی دبینه جی مرنه جی هست که
هي جهة دني تو قياس بك حقيقة للتمثيل تطبيق بك. تماشوان عزيز اف تمثيل قفرة تابي حضرت استاد هنك جيا جمارا هنك جيا دنشي حوالي هشي مكر حوالي عقل مكر. يعني كو وقت ایمان هبه اف کائنات اف دنیا لبر چاوه انسان چواقیات که کو ایمان تنبه خودینه که انسان بکوه ناوا و ظلمات کفر اف دنیا اف کائنات لبر چاوه انسان چواقیات که اف حقیقت کا پر مهمه. لو را انسان لوی دنیای جبوی کو کاربه لذت بستینه جبوی کو کاربه حیاتا خو دوام بکه جبوی کو کاربه حضور ببینه. تماشاوان عزیز گره وان حقیقت آزانبه یعنی گره بدوربین ایمان الکائنات برینه بدوربین ایمان الحدیثت برینه. یعنی مثلا کو دایی کو باوی میں ام صعب جوانی کا حست کن ام پر جوان حست کن آن مثلا ده و باف ان صعب دنیا ده کی حست کن چه حست کن زارو که خو حست کن. حتی حضرت استاد لجیه کی داد بیجه باف ناخوازه کس جه چهتر به جه باشتر به لدنیای ده تنه دخوازه گزارو که وینا که جه چهتر بن. تماشاوان عزیز مثلا هم خیال بکن دیک آن باوک گزارو هاو قای زارو که خو حست کن خودینه که که مثلا زارو که وینا که بمرن نوصا او شوقت خو خدا تعالی و حس کرنه و محبت دای کو نب چاوه ایمانه نب دوربینا ایمانه لوی مرنه برنه هی کو هشی خوشی هنداب که هی کو عقل خوشی هنداب که چما هاوقا کو بر و زاروقا خو ابکوه خصوصا ده خدا تعالی شوقت کا پر مزن خسکی نوا دای کان ای وقتی کو ایمان نه ساغلم به نه تحقیقی به او ده کو زاروکی خو هنداب که زاروکی بمرن هی کو عقل خوشی هنداب که لبل کو دایک آن باوی ما به نور ایمان لکائنات لدنیای برینن وقتی کو زاروکی وانیکا بمرن ایبیجنه چه ایبیجن ایش خو خدای تعالی جمارا شانده بو خدای تعالی وان دابو ما مجی کربو خدمتکاری وانیکا ویکا مرن نخلاص بونه مرن نایوی معنی کو هم هو جاره قادن هفد بینن مرن موقتا يعني خدای تعالی الوی دنیای مشفقتان لبل مرن چواکو حضرت استاد بجه مقدمه يعني دست بکرنا حیات ابدیه نخواه او انسان کو بمرن پشتی مرنه پشتی قیامته امی دیسا اموانکا امی بگیج نهوه ای وقتی کو انسان شخوار غصا بفکره بیجه او انسان نمرنه حوالیم نمریه خوام نمریه برایم نمریه باویم نمریه دیام نمریه وقتی کو وان حقیقتا بفکره کو بمرنجی ظانه کو الحیات کا ابدی ادیسا بگیج وانکا بینه او الما ویناکه او اضطراب ویناکه بچکی هندکت به اره انسان دیسا بروانکات که و انسان دیسا دگری دیسا الم دکشینه لبله نه المکا دائمی زانه کو ادیسا او وانکا ابگیج نوه ما به چما گو افجی تمثیلک بو جبوی کو وقتی کو ایمان هبه مرف بچعو ایمان لحادیثا برنه هر تش مرف را فراد به هر تش خوشت به شخوال به دنیای مرف چت خوازه مرف حضورت خوازه مرف دلخوشیت خوازه مرف وان تشتات خوازه او جی دیسا آنجاق به ایمانی به نور ایمانی تینت کلنه دستی انسان. تماشاوان عزیز مادم وصایه مادم لوی دنیای حضور راحتی دلخوشی نه پرای نه مال دنیای نخواه بچیه به نور ایمانه چقاس ایمان انسان مظن به پیش باره انسان چقاس خدای تعالی صعف و پر ناس بکه و جر عبادت بکه به نور ایمان چواکو انسان روناهید به دنیا انسان جی روناهید به انسان حضور حقیقی هنگش خوره دبینه خدای تعالی ایمان تحقیقی بکه نصیبه متوا و خدای تعالی دنیا متوا جی روناهی بکه حتی برنامه کدن بمینن دناوا خیر و خوشیه ده امانتی خدای بن